دوستان عزیز و نهایت گرامی، سلام. امید که جور و صحتمند سرحال باشید. دوستای نهایت عزیز، ما کوشش می‌کنیم بهترین ویدیوها تقدیم شما کنیم. ما امید داریم که شما از دیدن از این ویدیو لذت مبرین و خوشتون مایه. امروز ما و مادر آرمین امدیم منطقه لب جلگه، بخش دوستا یک غذای بسیار ناب پخته منیم و یالی خود خورا مادر آرمین بخش شمو یک معرفی منه و سلام منه بخش شمو. سلام، سلام دوستای نازنین، امید که خوب و خوش و صحتمند باشین در هر جای دنیا که هستین. دوستا، ما امروز هم بازم هم ده لب جلگه دیگه می‌خواهیم که آشپزی کنیم ده اینجا. شما سیر کنین و مورا حمایت هم یادتون نره. البته ویدیو مورا لایک کنین، شیر کنین یا نظرات زیبایتون نوشته کنین. بله دوستای عزیز، دوستایی که تازه به جمع از مو پیوسته، دیگه سبسکرایب یاد شی نره تا از ویدیوهای بعدی از مو باخبر شنه. و ما امروز بخش دوستا یک مرغ سوخاری پخته منیم به شکل وطنی. داش وطنی جور کدیم که داش زمینی است. دیگه یک مرغ سوخاری پخته منیم. دوستا، امید است که از دیدن از این ویدیو از مو لذت ببرین و بخش شمو مفید تمام شنه. دوستای عزیز، ما حال فعلا بخش شمو همین ساحه که هستیم، همین منطقه را بخش شمو یک خلاصه یک ویدیو می‌گیرم همین چهار بغل، بعد از او دیگه شروع می‌کنیم در کار. دیگه خب، دیگه این مایی که دیگه بخش دوستا یک ویدیو می‌گیرم همین چهار بغل. دوستای عزیز، مو در این منطقه لب دریای، یعنی لب جلگه امدیم که یک آشپزی کنیم بعد از بسیار مدت که ماه رمضان پیش روی از مو بود، دیگه نمی‌تونستیم آشپزی کنیم لب دریا، این در دل طبیعت. امروز امدیم که بخش دوستا بازم یک آشپزی کنیم. این کلینگ ده کار نبوده؟ نه، نرمه زمین. نرمه. این قنجیره بیل تو آخر شده. دوستا، این یک دانه تندور سیاره جور نم. چه خوب شه. تندور همی جای به جای دیگه. سیاره نه. آتیش گل نشنه منی زودتره. ها؟ آتیش گل نشنه منیش. نه. این ده ای شکل جور شده دیگه. خیلی. سه، چک. کمک. چیز کار نی بابا؟ ایرو در میگه تندور ورنم باشش. خوشه موشه جمع کده نگدن. نه، ما کمک کدم. همی خواست؟ برو خوب چوچینه کنی چش. هر دوشون خو؟ خوشه بایرین که ما بلنش نان پختنیم، ها؟ ها. گیرو بس. تره. تر نیه؟ نه، نه، قاف تندور تره. قاف تندور رو کساش پروا نه. ایرا گنم شک کنه. امو تربوز کجایه؟ لبیا منده. لبیا منده. تربوز ما بیرم. ام تربوز نظر گرم منده. نه بچیم، تو رو نمی‌تونم، خودم میرم. باش میرم. نه، تو نیر، ما میرم خو. ایر ما چیز نم خو، آتیش ازی روشن شد خو. صحیح. سلام. دوستان، تندور در بوده. تربوز را کشت کنم. یعنی تربوز گم شد دیگه، ها؟ دیگه تربوز موجود نیست. ول باش، نکن. ول باش، یخ شد، ها؟ خیلی لمبه شده این دفعه. سوی من رو در می‌کشه. سلام دوستا. علیکم. خوب هم کده. عیب نره. چاشت بستنا میمونه. سه. تا نپرین الای خو. ایستا نشین الای، ایستا نشین تا نپرین. پاک صفا شد؟ منی شی خیلی نمنده؟ نه. تلاش تلاش کشیدم، پاک صفا. ما آب می‌زنم منه تندور. منه تندور تانی؟ سه. لیمو اینی را نوش بزن قشقاش. ایره یک دانه دونس کنم مزغال. امر کنی؟ باز اینجا مورچ چهار دانه کم کوتاه نمیشه بس. تندور سرخ آماده یه، ها؟ فقط چیز کو، موادا ره جور کو، د منیش بیلو که اوش چخل بود، پوست درخت بود. خب، برای طعم و بویش؟ بسیار خوب. اینیش چیه؟ آلو بخارا. خب، اشتاق آلو. سه. نمک مو است. ایش چخله؟ مرچ سیاه. مرچ سیاه. ایش چخل، مرچ سرخه؟ مرچ سرخ. خب، مرچ سرخ. زردچوبه. تخم گشنیز بود؟ آره. چکی خال می‌زنی؟ فقط پترومال خال می‌زنی، متر. ای مساله کش کنه، ها؟ خب. جذب شنه. اوکی. چه خوب مرغ اینجا چو چونه. زنا ازیا ششقه گیر کده ده لب دریا. اونمو غار ازور پیدا کده. خرچنگ. اور دره کور مونه که خرچنگ رو بور کنه. هیچ کاتیش گل نشته. چوبا خلاص شد. خیلی سرخ شده. سفید شده بغلای شی. داشی تیاره دیگه، این مالی خیلی سرخ هم ده. خلاص شده منده؟ خلاص شده؟ یک کمک موادهای ازی چیز شده. برو، دمینه او آورده اینه؟ دمینه او پلاستیک، ها؟ برو من ما یک فصل کنم. ما چی کرد؟ از بله پلاستیک. خرچنگ خوش داری؟ ببر دیگه، ببر قرار د بین اولک خو. آفرین بچه را. دوستای عزیز، یک از کچالوی د موبین ضرورت پس کردیم، د موبین تاوه ناسوز میلیم. بوسانا بیل رو بایر از لب جو، همون تر گذاشتیم. تاوه زود یخ نشه. با اینالی میشیم یک تربوز مخریم، تربوز دستای خو پر کنم. در اینجا یک فرش هوار نیم، یک تربوز مخریم. بعد از او ای پختم شد بخیره. بیا، بیا، خود جا بیشی. بیش که چرخن تربوزه. خوبه. بزرگ نیه. خو ایره د سبز وطنی بکنی دیگه. پاش پاش کنی دیگه. سر وطنی بکنی. نه؟ شما تو دانه شی د مین بی کوتک کو. این پودینا میریزی. مزه خوبه. شیرینه. تربوز هم بوی مرغ هم کم کنه. چند دقیقه می‌گی؟ 20 دقیقه سیم ساعت خیلی کنه. ساعت چند؟ 12:15. بیش این دور خوبی. خیلی سرخه، خیلی بد. هیچ پخته‌ش نمیشه. پخته‌ش. گوشت اینجی باشه یا شمسوخ. به به به. البته ایره ما یک دفعه پیشتر د منی کاسه داشتم، بعد دوباره ایره پس د زیر قوخ کدم که حرارت مستقیم ده بخوره. د منی کاسه پخته نمی‌شد. بریم. بریم. خب دوستا، اینالی مرغ داشی بود که استخاره بود که چی بود، پخته شد دیگه، اینال آماده شد دیگه. انتخاب بره که نوشیان کنیم. جای دوستا خالی دیگه. خب، کچالوهای شرم بر کو دو طرف یک دفعه سی چی رقم شده وضعیت کچالو. چی رقم شده؟ پخته شده؟ سرخه؟ خب، بوی مرچ بال کده نکده؟ بخی مرچ بوی میده یک سره. خو اینال اونمو شی ره هم ازغال شخ کو. ای دو دفعه دمینه داش رفته، نه؟ یک دفعه کچالو ره زیرش بور کدیم تا قوغ کدیم. از منه کاسه بور کدیم، به بله قوغ شد. حالا آرمین خو رفته. خو کچالو شو باز چی رقم پخته شده؟ به به، سرخه؟ بس قد قوغ بوشته تازه.